یا الله مکتب و مدرسه را در بینشان اتفاق، اتحاد، ارتباط نصیب فرما. خال محمد عرب هستم، آمر لیسه کسر رشته‌ای پشتونکوت. لیسه کسر رشته‌ای پشتونکوت یکی از مکاتب اداره تعلیمات تکنیکی بوده. شاگردان فارغ صنف نهم تعلیمات عمومی را از صنف دهم جذب میکنه. در اینجا دو رشته فعال میکنه، یک رشته اداره و تجارت، رشته دیگه ما رشته الکترotechniک یا رشته برق می باشه. تقریبا از 130 نفر بیشتر در رشته برق شاگرد داریم. در رشته اداره و تجارت از طبقه اوناس بود، فعلا او معطل می باشد. در سال 1404 به تعداد 20 تن شاگرد از رشته انجینری برق از صنف 12 فراغت حاصل کردن که امروز شاهد فراغتشان می باشیم. شاگرد فارغان صنف نهم و مکاتب تعلیمات عمومی از صنف دهم جذب میشن الی صنف 12 در اینجا درس میخوانند. نیاز ما همکاری مردم ملت است که اولادشان را تشویق بکنن در پهلوی لیسه ایستا شوند و شاگردان را تشویق بکنن که بیاین اینجا درس مسلک یاد بگیرن، نانآور خانهشون و وارد بازار کار شوند. کسایی که از صنف 12 از مکاتب تعلیمات تکنیکی مسلک فراغت حاصل میکنن، اگر میخوان ادامه تحصیل بتونن میتونن، اگر نمیتونن اقتصادشان تقاضا نمیکنه میتونن در هر جایی که از رشتهشان e'lon kor yoband unga murojaat qilan metonam vazifa bigiradi. Bularning ustodlaridan, Omir sohibdan hammasidan men tashakkurlik qilisharmanki, alhamdulillah shuncha zahmat qilishgan ekanlarki, biroz natijasini amalan ko'rishdik. Men xulosa ikki xohishim bor azizlar. Bir xohishim shudiki, sizlar millat aziz hamisha nizom islom bilan birga bo'lishib avlodlaringizni ko'shish qilishinglar, mana shundoq oyanda samarasini ham sizlar ko'rishinglar. Avlodlaringiz mana shunday bir kasr rishtaviy bo'lsin, baxshi injeneri bo'lsin, baxshi doktori bo'lsin, baxshi muodin bo'lsin, har baxshga bo'lsa, muhandisi bo'lsin, barq bo'lsin, har baxshga bo'lsa, oyanda mana shunday samarasini amalan ko'rishaling sizlar bizlar zindalik bo'lsa. Ikkinchi xohishim javonlardan, mutaallim muhassillardan shudiki, ko'shish qilsalar. Bular mana shunchaki 12 yil zahmat qilib, sinfi 12 dan forig' bo'lishdilar. Hozirgacha bular go'yoki xizmat yilini topgan emaslar. Mana shu daqiqadan so'ng xizmat yilini topatibdilarki, mana shunday bir yil bor, mana shu darvozadan kirishsang, shu shaharimizga mana shu xizmat zarur bor, shu kishvarimizga shu xizmat zarurat bor, mana shu ulusvorligimizga shu xizmat zarurat bor deb yangi bularga yil ko'rindi. Ustozlar yangi yilda mana shunday bir rost yilni ko'rsatdilarki, endi shu yildan ketsang inshaalloh sen hidoyat bo'lisharsan, sen xizmat qilishalarsan deb. Bular hozirgacha o'zlari uchun kushish qilishaydi bir narsa o'rgansalar. Endi yangi bular yilga rosta bo'lishadi. Endi ota-onalari va qomlari uchun, millat Afg'oniston uchun endi bular ko'shish qilsalarki, o'qiganlarini go'yoki bular 12 yil dars o'qib, hozircha yangi bir narsani o'rganishdilar. Endi buni hasrashlik zarur, buni hifz qilishlik zarur. Bular ko'shish qilsalar, kecha kunduz bo'lat hamisha mutolaa qilsalar, o'rganganlari, o'qiganlari hech bularga kafi emas. Bular ilmini ziyod qilsa, tajribasini ziyod qilsa. من محمد هستم، فرزند حاجی اسدالله، یک از متعلمین صنف 12 لیسه کسر رشته‌ای بخش الکترونیکی تکنیک. قبلا ما در تعلیمات عمومی بودیم، البته در لیسه ابوعبید جزون تا صنف 8 اونجا بودیم، صنف نور هم اونجا خلاص کردیم. باز اینجا لیسه کسر رشته‌ای که است از صنف 9 کسایی که فارغ هسته به صنف 10 شامل میشوند. 3 سال خوانده میشه که شامل 6 سمستر می باشه. سمستر اول، سمستر دوم داره و فقط 3 صنف خوانده میشه و ما که فارغ شدیم فعلا از صنف 12 فارغ شدیم. سمستر دوم ما خلاص شد، فراغت حاصل کردیم بخش الکترونیک. ریاضات ما خب چنانچه که علمای کرام گفتن، نیازات ما خب بسیار زیاد است. خدمت‌های ما شما کافی نیست، بیشتر به خدمت نیاز داریم. جامعه ما روز به روز افزایش پیدا میکنه، همچنان ریاضهایشان هم افزایش پیدا میکنه. پس نیاز به کسی دارن که حرفه‌ای باشه. پس به همین خاطر که
حرفه زیاد بود، ما هم اهل حرفه هستیم، به همین خاطر ما فارغ شدیم همین رشته را انتخاب کردیم. من اسمم زین الله ده، فرزند تاج محمد. ولایت فارغ ولسوالی گرزوان من. من لیسه کسر رشته بودم فارغ بودم من صنف 12 خوب برای خرسند و خوشحال من که به خاطر که با رشته فارغ بودم من. خواهی من که وز و تنمزی خدمت کسان. قبلا مدرسه کو قیدم، فعلا هم مدرسه کو قیمم. بازم هم مکتب و مدرسه کنی ادامه برتاختم من. صنف 2 صنف دادن شامل بولگم.